پارلیمانی لیڈر بی اے پی خالد مگسی ءَ یک بیان ءَ گوشتگ کہ بلوچستان ءِ امن ءُ امان ءِ جاور حال ہراب اَنت۔ بلوچستان ءَ بی ایل اے ءِ مردم ترگ ءَ اَنت، صوبہ ءِ مردمانی گورا وتی جان ءِ رکھینگ ءِ واستہ ایوک ءَ سلاہ کارمرز کنگ ءِ آپشن بچتہ۔ پی بی 40 کوئٹہ 3 کیس ءَ نادرا رپورٹ دیما اتکگ، حلقہ پی بی 40 ءَ 13585 ووٹانی ریکارڈ بیگواہ اَنت۔ نادرا رپورٹ ءَ سنگین بے ضابطگیانی انکشاف بوتگ۔ بلوچستان ہائی کورٹ ءِ ڈائریکٹر نادرا ءِ طلبی ءِ فرمان 28 فروری ءَ گوشدارگ بیت۔ ربالکار سوئی سدرن ءَ رمضان المبارک ءَ گیس ءِ فراہمی بندش ءِ شیڈیول شنگ کتگ۔ ربالکار ءِ ردا سحور ءُ دبوج ءِ وہدا گیس ءِ دیگ ءِ سدکی جوڑ کنگ بیت۔ نیم روچ 3:30 بجہ بگر داں 10 بجہ گیس دیگ بیت۔ ضلع انتظامیہ کوئٹہ ءَ صوبائی دارالحکومت کوئٹہ ءَ پشتون ادب ترویج ءِ واستہ جوڑ بوتگیں واحد ادارہ پشتو اکیڈمی سیل کتگ۔ پشتو اکیڈمی انتظامیہ ءِ گوشگ اِنت ڈپٹی کمشنر کوئٹہ ءَ پشتو اکیڈمی کوئٹہ ءِ ناشناسیں وجوہات ءِ سرا سیل کتگ۔ آئی ءَ گوشتگ اے ادارہ یک علمی ادارہ ءُ پشتون زبان ءُ ادب ءِ ترویج ءُ فروغ ءِ واستہ کار کنگ ءَ اِنت۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ بیپار ءِ مثبت بندات بیتگ۔ انڈیکس ءَ یک بر پدا 1,14,000 ءِ سطح ءَ سر بوتگ۔ تبادلہ مارکیٹ ءَ ڈالر ہم ارزان بوتگ۔ پنچ شنبے اسٹاک ایکسچینج بیپار ءِ بندات بوگ ءِ سرا مثبت رجحان گندگ بیتگ۔ 100 انڈیکس ءَ 182 پوائنٹ ءِ گیشی ءَ گوں 1,14,085 پوائنٹ ءِ سطح ءَ سر بیتگ۔ کراچی ءَ مروچی کمی دمگاں ہور شنزگ ءِ گمان اِنت۔ محکمہ موسمیات ءِ ردا کراچی ءَ آیوکیں 24 کلاک ءِ نیام ءَ جمبر ءُ دھند ءِ ہم گمان اِنت۔ شہر قائد ءَ کم ءَ چہ کم درجہ حرارت 21.2 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتگ۔